اے وہد ءَ لائن ءِ سرا مارا جوائن کتگ نیشنل پارٹی ءِ مرکزی راہشون سینیٹر میر محمد اکرم دشتی صاحب۔ السلام علیکم دشتی صاحب۔ جی، وعلیکم السلام۔ دشتی صاحب، اے جو طریقہ کار فورس کارمرز کنگ بوگ ءَ اور 144 دفعہ نافذ کنگ بوتا، شما نہ سمجھے اے مس ہینڈل کنگ بیگ ءَ اور اے جو طریقہ کار سرکار استعمال کنگ ءَ، ایشی چی بہتر کوئی بچے راستہ کشگ بہ بی یا مذاکرات ءِ نیمگ ءَ برونت؟ ہو، منی گوار، اے گپ تئی راست اَں، پرچہ کہ دھرنا و جلسہ و جلوس و تقریر و تحریر و اے آ وت گوشاں ایشانی آزاتی انت۔ نوں اگاں یکے ہمے راہ ءَ زوری، بلے پدا آئی ءِ سرا کہ استیں تیرگواری بیت و دپ یک 145 دنت و آن ءَ گیت، اے کہ استیں منی نزیک ءَ شریں عملے نہ انت۔ بلے پدا اشیں کہ گپ اشیں کہ انچو تو گوشت گپ بہ بیت و تران بہ بیت، اے گپ و تران ہم بوتا، وعدہ ہم دیگ بوتا، مطالبہ ہم منگ بوتگاں، بلے گوستگیں 6 ماہ و سال بی آنی سرا ہچ عمل بوگا نہ انت۔ نی چمی واسطہ مخلوق ہم لاچار انت و مجبور انت کہ وتی مطالبہ حقا کہ استیں مظاہرہ ہم بکن، جلسہ ہم بکن، دھرنا ہم بداں، تاکہ اے مسئلہ و مسائل آنی حکومت وقت سے راہ بکشی۔ بلے گپ ادا کہ کس نہ گوشی کہ مسئلہ منیگاں۔ صوبہ گوشی منی نیاں، وفاق گوشی منی نیاں۔ نوں ڈسٹرکٹ ءِ انتظامیہ چے کت کن؟ آ و بے بس دشتی صاحب، ما گندی کہ مولانا صاحب ءِ ہتھیار بھی ہمے واسطہ جو گوشگ بیگے کہ ہتھیار جو استے نمائش کتا، ہمے واسطہ 144 دفعہ جنگ بوتا۔ مولانا صاحب بھی ہمے گوشگ بوتا کہ وفاق گوشی منی اختیارات نہ، صوبہ گوشی مئے اختیارات نہ، گڑا مارا بلے ما روے جو استے ادے فشریز اور وتی ساحل جو استے ما وتی اشی رکھینی اور اشی حفاظت کنی۔ آئی سلاح نمائش بلے یک گراؤنڈ ءَ نوں آئی ءِ گرفتاری ءِ بھی جو استے عمل دیما اتکگ۔ نوں ہمے گراؤنڈز ءَ سلاح جو استے شن یک آئی بنائینتا اور ہمے گراؤنڈ ءِ سرا آئی دزگیر کنگ، انچو حال وا پیداک کہ دزگیر کنگ بوتا، بلے انگت تک من انچو زانی کہ اودا سروسز بھی بند اَں اور جو استے غذائی قلت ءِ بھی جو استے انوں حال اودا چہ پیداک اَں۔ ہو نا، بچار کن آ گپ ہم مولانا وتی جاگہ ءَ ہمیش انت کہ تو صوبی حکومت کہ استیں ہچ مکن، انچو وفاق ہچ مکن، تو مردم و لاچار بی کہ وتی حقانی واسطہ یا وتی حفاظت واسطہ یا اجتماعی وسائلانی حفاظت واسطہ وت پاد کے نہ، گڑا ادا پدا ما گوشیں کہ ملک ءِ توکا یک قسمے بزاں انارکی۔ نوں اے ملک ءِ گیشتر حالات ہمے ڈولا گندگ باں کہ ہر جاگہ ءَ انچو گوشے یک قسمے انارکی۔ تو اے قسمیں شریں چے نہ اَں، پرچا کہ بلوچ کہ است نا، ما وتی بلوچ ءِ گپ ءَ جنیں، پدا گوادر ءَ کائیں، بلے گوادر بلوچ ءِ ساہ و نپس ایں و پاکستان ءِ مستقبل ءِ باندات ایں۔ نوں بلوچ بیکار ایں، بے روزگار ایں، شدیک ایں۔ نوں آئی ءَ را کسے ہما بنیادی حقاں کہ تو نہ دئے، ظاہر ایں یک شکلی یا پیمے ءَ آ کسے احتجاج کن، اے احتجاج آئی ءِ حق ایں۔ نوں اے حق چہ آئی ءَ پچ گرگ مہ بی بایدیں۔ نوں بایدیں گپ و تران و یک انچیں ماحولے پیدا کنگ بہ بی کہ بننداں اے مسئلہ نا حل ءِ راہ بکشیں۔ پرچہ کہ تو مخلوق ءَ را دریا ءَ کہ آئی روزگار ءِ ہزارانی سال ءَ اندر لاپ وارتا، مرچی جدید دور ءَ آ کسے آئی ءَ پچ گرگ بی، آئی ءِ لاپ جنگ بی۔ پدا کسے مسئلہ دومی کہ بجلی کہ زند ءِ ضرورت ایں، آئی ءِ مخلوق کسے علم ہم مرچی وابستہ ایں، و آپ ہم وا چھوٹا موٹا صنعتیں ہم لگی، آ ہم تو آئی ءَ را مدیے اودا۔ پدا دومی کسے روزگار ءِ در وسیلہ سرکار نیمگا و نی، گڑا دومی نیمگا بایدیں ہما انفراسٹرکچر ڈیولپ بوتیں بلوچ ءِ، تاکہ آئی ءَ وتی روزگار ءِ بندوبست و بکتیں۔ تو اودا آئی ءِ انفراسٹرکچر ہم ڈیولپ نہ بوتا، ہمیچو وام داریں نوں آ سود در سود داں۔ ہما پیسہ آئی ءَ نوں ڈیولپ واسطہ پش نہ کپتا، ہما سودا کہ پشتا ات، ما بلوچستان ءَ، بلوچستان ءِ ہند و دومی علاقہ آں، اودا آئی انفراسٹرکچر ڈیولپ نہ کتاں کہ مخلوق کسے روزگار بکن۔ نوں مئے وسائل پہ تحفہ ایراں، چاہے سندک بہ بی، چاہے ریکوڈک بہ بی، چاہے گوادر بہ بی، دومی طاقتانی وش کنگ ءِ واسطہ کہ واجہ اے کسے مئے کرا وسائل موجود ایں، شما ایشان ءَ چے بکنے تو مئے کسے معاشی حالت تاکہ بہتر بہ۔ اڑے تو پیسہ تو بلوچستان سرا خرچ نہ کتا، ماضی ءَ بلوچستان ڈیولپ نہ کو، بلوچستان انفراسٹرکچر جوڑ نہ کو، تئی 75 سال ءَ وام کسے دگہ جاگہ خرچ بوتاں یا نہ بوتاں؟ جی۔ کرپشن نظر بوتاں، ہر چیز بوتاں۔ تو اے انچیں مسئلہ آں، ایشانی سرا بایدیں وفاق ہم سنجیدہ بہ بی، و بلوچستان ہم سنجیدہ حکومتی بہ بی۔ نوں وفاق وتی اڑ جنجال ءَ گیش نہ، بلوچستان ءَ حکومت نے کہ شریں ٹیم کپتان نے، جوانیں وزیر اعلی بہ بیت، گڑا آ بنشتیں بایدیں مسئلہاں ءَ گیش و گیوار بکتیں۔ جی۔ وتی گوادر ءَ یا وفاق ءِ گورا بشتیں بنشتیں۔ جی۔ اے مسئلہانی وئی راہے، حلیں راہے بکشاں کہ وقتے شما گوشے گوادر بلوچ پاکستان ءِ مستقبل ایں۔ جی ہاں۔ بلوچستان ءِ کسیں مہلوک ءِ زند بدل بی، بقول آہانی نوں بجائے زند بدل بی، نوں زند عذاب بوتا، اودا مخلوق ءِ۔ جی، بالکل پریشانی گیشتر بوتگاں۔ جی، دشتی صاحب، ما یک نیمگا گندی کہ جب عمران خان ءَ ڈی چوک ءَ دھرنا داتا بوتا، اسلام آباد ءَ دھرنا داتا بوتا، اگدو باقاعدہ یک سول نافرمانی مہمے چلائینگ بوتا، دومی نیمگا ما گندی پی ٹی وی سر ارش کنگ بوتا، پارلیمنٹ یرغمال جوڑ کنگ بوتا، بلے گوادر ءَ اے پیم نہ بوتا، گڑا ادا چیا فورس استعمال کنگ بو؟ پرچہ کہ نہ بوتا، منی وہدیلی کہ استیں، آئی ءِ پشتا ہما کہ لٹ جنوکاں، جی ہاں۔ گروک و بند کنوکاں، او ہما کہ حکومتانی بدل کنوکاں، آئی ءِ پشتا بوتا۔ ادا اے غریبیں بلوچ ءِ پشتا و نی کس نہ۔ ہاودا یک پشتے بوتگی کہ اگاں اسلام آباد ءِ ڈی چوک ءَ 4 ماہ بنندی، زاہ بداں، کس ہچ نہ گوشی۔ جی۔ ٹی وی اسٹیشن ءَ قبضہ کن، کس نہ کن۔ پارلیمنٹ ءِ نیمگ ءَ گیم گام بجاں، کس ہچ نہ گوشی۔ مطلب اش کہ آ ہما فورسز آں کہ آئی ءِ پشتا کہ استیں آئی را چے گون گون کلی آشیروادی۔ جی۔ ادا و آشیروادی شاید گون مہ بی، بلے پدا ہمے حالاتانی حد ءَ ہارگانی دست ضرور استیں۔ اگاں ہمے ایجنسی کہ مرچی بلوچستان ءِ سرا مرچی نشتگاں، ہر جاگہ طاقتوراں، زوراوراں، تو مرچی اگاں ہمیشہ ہم یک راہے کشتیں، تو راہے در کپتگاں، مسئلہ ہما پیدا کناں، چاہے بارڈر ءِ مسئلہ بہ بی یا گوادر ءِ ٹالرنگ ءِ مسئلہ بہ بی یا مخلوق ءِ چیک پوسٹانی مسئلہ بہ باں۔ اے درست کہ استیں، ما آہاں کہ کتگاں، اے مسئلہ حل ہمانی دستا ایں، اگاں بلوٹاں۔ جی۔ تو اگاں نہ لوٹاں، گڑا ہمے پیما کہ استیں بلوچ لٹوا بزگیں۔ و پدا اشیں کہ بلوچ کہ استیں چیا مرچی مزاحمت نیمگا گیشتر مخلوق شتا۔ اے وجہ اشیں کہ وعدہ خلافی گیش بوتا، ریاستا گوں ہما بھروسہ چست بوتا۔ جی۔ ہما بھروسہ مستریں مسئلہ ہما ٹرسٹ ایں، بھروسہ ایں۔ نوں ہما بھروسہ کہ مہ بی تو ظاہر ایں مخلوق کہ استیں پاد کے وتی حقانی واسطہ۔ دشتی صاحب، ما گندی کہ سرکار گوشی مولانا ہدایت الرحمان جو ہے آئین پادمال کتا اور آئی ءِ جستی گامگیج در قانونی بوتگاں۔ شما چی سمجھی کہ مولانا ہدایت الرحمان ءِ گوما کجا ردی بوتا؟ اچھا، من نزاناں در نوں چہ کجا ردی بی، بلے بلوچ یک گپے چہ پرچہ کہ چے گوشنت کہ تو کہ ظلم زیادتی گیش بی، و پدا ایشی کہ ہما وتی حقانی واسطہ بار بار تو کہ لوٹ کنے، جی۔ و اودا کہ استیں ظاہر ہے انسان گڑا آئی ءِ اے موڈ بدل بی۔ تو آ ہمے گپ ءَ جن کہ واجہ تو منا و بلوچی ءَ ہمشو کہ حساب نہ کنے۔ منی اجتماع مخلوق کہ حکومت کہ استیں، مرچی کہ حکومت مرچی نشتہ ہے تو منی مخلوق بدولتا۔ بظاہر شما گوشے جمہوریت ہے، جمہوریت ءِ توکا گڑا شے کہ مسئلہ مخلوق ءِ جائز ہے۔ من گوشاں شے کہ ہما لوٹ آں، آ لوٹ انچیں لوٹ آں کہ جمہوری حکومت ءِ چہ گستا نہ، جدائیں مطالبہ نہ آں۔ نوں تو اگ مطالبہ کہ نہ کنے، ظاہر ہے کجا نہ کجا وقت یا کسے اے احتجاج کسے دگہ رنگ و شکل ءَ بدل بی۔ بلے من کہ اے مرچی گپ نہیں۔ اے باز دیر گوستا، چوشیں کارے پدا ما یہ نہ کتا کہ چاہیے کہ استیں ریاست کہ استیں لٹ کٹ بکن تو مخلوق ءَ بگیت تو بند بکن تو جیلا راہ بدن۔ پدا ہم گپ کہ استیں، گپ بہ بی، مذاکرات بہ بی، و آئی ءِ وعدہ کہ انچیں کتگ انت، گوستگیں وعدہ آناں پورا کنگ بہ بی، انچیں صوبہ ءِ دست ءَ آیاں، صوبہ ءِ مطالبہ آں، صوبہ وتی آں، اچ لوٹے چہ وفاق آں، آ بننداں تو وتی کہ استیں ایشان ءَ حل بکناں، پرچا گوادر کہ استیں انٹرنیشنل ایڈی بزنیں چی نوں جوڑ بوتا۔ جی، تو بالکل۔ گوادر کہ استیں اگر ڈسٹرب بی، پورے پورے پاکستان ءِ واسطہ شریں گپے نہیں۔ دنیا ای گپ دیما رو کہ گوادر ءِ پیمیں شہرے کہ اودا کہ استیں پورٹ جوڑ بوتا، و دری قوم کہ استیں وقتی نشت مکن، جی۔ ترت مکن، تو انچو کہ چائنا ہم تو محصور ہم، کہ کسے بند ہم۔ تو ظاہر ہے کہ سجیں منصوبہ کہ استیں نا، آ کہ استیں دیمروی نہ کناں۔ دیمروی واسطہ کہ استیں شریں صافیں ماحول پیدا کنگ واسطہ ریاست ذمہ داری گیشتر ہم۔ بالکل۔ اول ہمشی کہ ریاست وتی ذمہ داری پورا بکن۔ بالکل۔ عوام ءِ مولانا صاحب، شما نہ سمجھے، ادا بھی غیر ذمہ داری ءِ جیسے مظاہرہ کنگ بیگے کہ اگر مولانا صاحب دزگیر کنگ بی، گڑا اے عوام ءَ گرودار کنگ کمو مشکل بی۔ چیا ما گندی کہ صرف گوادر ءَ اے دھرنا نہ بیگیاں، اورماڑہ بہ بی، پسنی بہ بی، تربت، کیچ، ادا درو جاگیاں جو استے، جو مولانا ہدایت الرحمان ءِ ہمراہی آں، آئی ءِ منوگر اور ہمائی ءِ جو استے واسطہ کار کناں اور آئی ءِ منشور ءَ بھی مننتے۔ شما نہ سمجھی کہ اے سرجمی بلوچستان جو استے زہرشانی ءِ زد ءَ کئیت اگر مولانا ہدایت الرحمان جو استے دزگیر بی؟ من سرپد نہ باں سجیں بلوچستان ءَ، بلکیں پرچہ کہ آئی ءِ دو سلوگن آں۔ جی۔ یک ایشی کہ آئی ءِ جند ءِ تعلق چہ جماعت اسلامی ءَ، جماعت ءِ تعلق داری۔ جی۔ تو آئی ءِ کسے نا مسئلہ مسائل کسے لوکلی ءَ بلوچ ءِ مسئلہ گوشتگ انت۔ جی۔ تو ظاہر ہے ہما اے مسئلہ سجیں بلوچستان شاید احتجاج توکا مئے۔ جی۔ بلے گوادر ءَ یا ہمے نزدیک ورا شاید زیادہ ڈسٹربنس بہ بیت۔ تو پرچہ کہ آئی ءِ اے کسے مئی نزدیکا تو اے ہم شریں گپے نہیں کہ گوادر بہ بی یا ساحلی علاقہ بہ باں، آ ہم ڈسٹرب بہ باں، چاہیے نتیجہ کسے مخلوق جنگ بہ بی یا گرگ بہ بی، تو اے ہم شریں گپے نہیں۔ ایشی واسطہ منی وتی چین ایشی پدا ہم حکومت بنندی، ایشی مسئلہ آناں حل بکن۔ ہرچی پتہ کہ آئی ءِ جائزیں مسئلہ، ایشی مسئلہ کہ ٹالرنگی ہم یک مسئلہ ءِ، مرچیگیں کوہنیں مسئلہ ءِ، مخلوق ءِ زیادہ مسئلہ، مخلوق ءِ لاپ ءِ گی۔ بالکل۔ تو آ دشتی یک صاحب، ما ہمے گوشی کہ اگر جو حکومت سرکار آئی ءَ گڑا گوستگیں سال چیا اے مطالبات منتاں اور اشانا جائز قرار داتی، جبکہ آ انو گوشگے کہ منی کرا اختیارات نیستاں۔ اگاں بہتر نہ ات کہ ہما ٹیم ءَ بگوشتی اختیارات منی کرا نہ، شما ڈائریکٹ وفاق ءِ گونا بروئے گپ بکنی اور جو بھی شمئے مطالبات آں شما وفاق ءِ دیما اشانا ایر بکنی، ادا گوادر ءِ ماحول ءَ خراب مکنی۔ ہما ٹیم ءَ جستی کلیئر بکتی۔ او تی راست، بلے لہتی انچیں مسئلہ کہ فائدے آنی گا نا۔ مثلاً تو مخلوق آپ ءِ مسئلہ زورے یا گوادر ءِ ماہیگیرانی مسئلہ زورے یا کہ تو دومی صورت ءَ بجلی ءِ مسئلہ زورے یا مثلاً کہ اودا امن و امان ءِ مسئلہ زورے یا چیک پوسٹانی مسئلہ زورے یا پولیس ءِ، اے درستیں چیز کہ استیں، بازیں مسئلہ صوبہ ئیگاں۔ چلو بارڈر ءِ مسئلہ ایں، بارڈر ءَ ہم ہر دو صوبہ و وفاق ءِ ہم یک قسم شریداری ایں۔ اودا مئے مسئلہ گیش گیوار، بلے گپ ہمائیں کہ تو سنجیدگی نہیں۔ ہما مسئلہ آنا کہ آئی ءَ زرتگاں، ریاست کہ استیں، اے ایشو آنا کہ استیں، سنجیدگی ءَ زورگا نہ انت۔ آئی کرا انچو وقت نے، گیش وت مت اقتدار ءِ کشمکش انت۔ و پدا مستریں گپ اش انت کہ بلوچستان، صوبہ بلوچستان ءِ کہ حکومت نشتہ، اے حکومت انت کہ پدا وفاق ءَ کہ استیں مسئلہ آنا مہلوک ءِ بزوری، پدا وفاق ءِ سرا زور پر بداں کہ اے مسئلہ کہ استیں حل ءِ راہ بکشی۔ گپ اش انت کہ ادا بلوچستان ءِ حکومت مسنگ انت۔ بلوچستان ءِ حکومت کہ استیں وتی کرد کہ استیں آئی ءَ ادا کنگا نہ انت۔ تو بلوچستان ءَ انچو گوشے کہ حکومت نیست۔ بلوچستان ءِ حکومت کہ استیں چرے گوشے پلگ بوتا، وقتی کہ چلے پلگ بوتا، نوں مردم کہ استیں اول وتی مطالبہ چہ وتی مردماں کن، چہ وتی ایم پی اے کن، چہ وتی ایم این اے کن، چہ وتی وزیر ءَ کن، چہ وتی وزیر اعلیٰ کن، چہ وتی ڈی سی ءَ کن، کمشنر ءَ کن۔ باز باز منتوار۔ جی، جی، دشتی صاحب، باز باز منتوار شمئے قیمتی وقت دیگ ءِ واسطہ۔ دشتی صاحب ءَ ہمے گوشگ بوتا کہ باید کہ اگر ما گوشیں کہ مئے کرا اختیارات نیست، ایشاں ہمے مطالبات آنا اگر وت حل کت نہ کنیں، گڑا اے سرکار ءِ ہی کارے کہ ایشانا وفاق ءِ کرا بہ بیت، چہ غیر قانونی ٹرالنگ بہ بی یا ٹوکن سسٹم بارڈر ٹریڈ بہ بیت، یا کہ جو اے دگہ ایکسیس جو چیک پوسٹ ہیں، ایشانی مسئلہ بہ بی، اگر بلوچستان سرکار ءِ کرا اختیارات نیست ابھی، گڑا باید اے بہ برنتے ایشانا وفاق ءِ کرا اور ایشانا جو استے حل کنگ ءِ کوشش بہ کنیں، چی کہ جیڑہ و بالکل استا۔ اور اے لوٹ جو کہ مولانا ہدایت الرحمان صاحب ءِ بوتگا، آ بھی بالکل جائز لوٹ بوتگا، انچو کہ گوستگی سالا سی ایم بلوچستان میر عبدالقدوس بزنجو ءَ وت اے ہبر جو استے منتا کہ بالکل جائز لوٹ اور اے منگ با۔ ادا حالا دیما بری۔